السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون۔ كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ سبحان اللہ۔ آ نشانی دیستہ، وتا ہم بگند۔ وتا ہم بگند۔ و ہما نوران ہم بگند و بزان و پچار کہ اللہ رب العزت تئی واسطہ دیم داتگ۔ اللہ کلام یک نورے، اللہ رسول نورے، اللہ آورتگیں نظام و شریعت، اے تمام نور، روشنیاں۔ ہمے روشنیانی تہا وتی حال و بود و مرچی و باندات بگند۔ و اول اللہ رسول پچار۔ اللہ رسول انسانی چاگرد تہا تمامیں کائنات گچینی۔ ہر دور و ہر زمانگے انسانانی تہا گچینی ہما وقت رسول و پیغمبر بوتا۔ و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل کائنات گچینی تو تمام حضرات انبیاء علیہم الصلاۃ والسلام پیشونک و آیانی امام ہیں۔ انچو کہ تمام وزیران یک لیولے، یک گریڈے بی، بلے وزیر اعظم جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان و درجہ چہ تمام نبیاں اشیں کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم اللہ آخری رسول۔ تو جناب رسول، اے گپا گوش بدار۔ وما جعلنا لبشر من قبلك الخلد۔ چہ تو پیسر چینکہ انسان کہ اہتگاں زمین سرا، ما اے نظام ایر نہ کرتا کہ چہ آ انسان یکے ہمیشہ زمین سرا پشت بکپی۔ ہچ پیمیں انسانی اے پیمیں ما نشت۔ گڑا تئی چے خیال ہے؟ اے مخلوق تئی وفاتی و بیرانی وداری ہم منتظر ہیں کہ کدیں اے واجہ وفات کنت تو اشی اے توار نعوذ باللہ گار و گمراہ بی۔ تو اے چیزا پچار کہ ہچ انسانی چہ تو پیسر چہ نبی چہ آ مردمے ار دائمی عمر زندگی نہ رستا۔ گڑا أفإن مت فهم الخالدون، اگر تو بیران ببے، تو وفات بکنے، زنہ چی آیان گڑا ابابونی عمر رسی؟ آ نہ مرا ہچ، نہ چو نہ۔ إنك ميت وإنهم ميتون۔ ترا ہم چہ اے دنیا روگی موت حالت تہا و آیان ہم روگی۔ ابو جہل ہم رو، و آئی ہمراہ و ہمکار و دوست و احباب درا رواں۔ کش و گورے دنیا ء ہرچی کہ طاقتوریں کافر و مشرکاں، چہ آیاں ہم کسی نہ بچی۔ درین روگی۔ پرچا؟ كل نفس ذائقة الموت۔ ہر سہدار یارا موت ء تام ایر برگی ہیں۔ موت ء پیالہ، موت ء قدح آرا ایر تنگگی انت۔ ہر سہدار یارا، كل نفس۔ خاص انسانانی واسطہ اے خبریں کہ پہ انسانا مرگا و رند دگہ حساب و کتاب۔ اے ہر ساہداری ء موت و مرگ ات، لولک و ہمے کسانیں جر و دار، ہمے ہرچی کہ است۔ بلے پہ انسان ء فرق ہے، كل نفس ذائقة الموت۔ ہر انسانی ء را موت ء قدح ایر تنگگی، بلے شما انسانانی حساب و کتاب ہے، ونبلوكم بالشر والخير فتنة۔ و من اللہ شما انسانانا چکاسان و امتحان کناں پہ شری و پہ شری، پہ شری و پہ سلی و گندگی، پہ امن و امان و پہ جنگ و دعوا، پہ رحمت و خیر و برکت و پہ بے برکتی۔ رسول فرمانبری و اطاعت و اللہ حکمانی سرا عمل کنگ و انکار کنگ، اے تمام چیزاں تہ ما شمار چکاساں۔ اے دنیا چکاسے، منوکے ہم، نہ منوکے ہم، زوروکے ہم، نہ زوروکے ہم۔ بلے دومی گپ پدا ایش پر شما مزنیں بیہارے کہ و الینا ترجعون۔ شما تمام انسان من اللہ گورا برترگ و پیدایت۔ شما آخری منزل و آخری ہنکین و ٹکانہ من اللہ درباریں۔ گڑا ہمودا حسابی کتابی دے و گیرے کم و گیشی ہرچی کہ بی، گڑا ہمودا بیت و اودا شما گندت کہ شما چے کٹتا و چے اش باہینتا۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.